الدورة تاعهم عندنا منه. هي تلي بالك حال. Moi, c'est un agent de la de l'Amérique. Voilà, voilà. Surveille également quelques fractions du ولاد اللي بالحرة كان هو كان جنوب الولاية ويتصرف فيه. كان عنده شبه سوء تفاهم الجماعة الشمالية مع القويين، مع ولاد القويين وكذا، مع شيخ بالحاج. ايوا شيخ بالحاج. شد هو المقاومة شدها له. وتلي طول يقاوم. نعم. تلي بالحال كيف كان Entre autres البلاد سي احمد et nous pouvons rejoindre البوزيان tenait la campagne dans les environs de مسعد. جاو حتى معاه ولاد سي جاو هنا معاهم ولاد. Cet état de choses attira l'attention du gouverneur qui, au mois de juin, ordonna la formation à Médéa d'une colonne qui fut confiée au général de l'Admiral. De من بعد هنا هذه هنا رجع الخليفة نتاع الاغوار تاع نديرو ندير وين يروح؟ وحنا صافين 100 100. لكن الخليفة تاع الاغوار تاع الامير. تاع الامير، هي تاع الامير. Néanmoins, il était nécessaire de s'occuper sérieusement des Ouled Naïl, chez qui Philippe avait acquis une certaine influence, depuis que ce chérif de la Hach avait été interné à Boghara. Il paraît politique pour dominer ces tribus remuantes de leur donner un chef intelligent et énergique. On jeta les yeux sur ces chérifs auxquels les titres d'homme de poudre de marabout هنا غير تاع سي شريف. هنا وراجع. Reprendre alors sur ses compatriotes, déjà de l'influence de qu'il avait su acquérir pendant son absence, au printemps 50, il fut nommé على دولة على سي صح. ها voilà. نفس الشيء بعد سعد مسالك نفس العملية، ونروح هذاك نرجعوا موسى درقاوي، موسى درقاوي هم دايرين فيها نطاس كبير وحده هنايا. لا شكون يقول لك بلي هناك كتاب، عندك كتاب انا. نعطيك من لا، ما عقلتش عليه. موجة عندي. موجة. موجة عندي. عندك قريتوها les passages. مانيش عارف بلي فيه. الكتاب اللي مشتغل هذاك الانسان كي صحيح يحوس على الحاجة اللي يحوس عليها. ها هو انا واش كتب تحت. ريحه مسعود نصورك معاها شيخ. ها هو انا على مستوى شهر دير حياته كامل واش دار هذيك ما نتحدث عليها. سي موسى بن حسن المصري était né en Égypte. وابنو ذاك راه موجود في lycée، ها هو راه اسمه موسى بن احمد بن بكر بن موسى. رحنا له، راحوا له جماعة. قلت له راحوا له. واسمع قال لك راه مش مصري ثاني كمال شوف. الناس قاعد في مصر. يقول لك راه عبد زوزي مش مصري. قاعد في مصر. الناس قاعد راح 200 ولا الناس قاعد في مصر. 200 لانه كره حتى واحد. لا يقول لك ما عندوش كاع علاقة بمصر. لا لا. ها كمال شوف. ها voilà. هذا هو تاريخ موجود مش حاجة. ايه الناس قاعد. Après voyage en Syrie راح لسوريا ومن بعد Constantinople. ها صحيح. troublé مدينة troublé. لا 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 من عند موجة. لا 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 هذا الهامش. من عنده موجة. هذا la revue africaine. هو هذا هذيك في la revue africaine تاع ارنو. Après هنا il se rendit à Alger ومن بعد Tripoli راح طرابلس وسي محمد بن حمزة هنا في فران هنا la confrérie الشاذليه، ها هو راه نعطى له هنا نعطى له الشاذليه. يقولوا سي محمد بن حمزة واللي عطى له le convertit à ses idées. دخل معاه بالدرقاوه. La confrérie des الشاذليه est la même que celle de Derkawa. Cependant, elle est plus ancienne en date et propre à Tripolitaine, خاصة بليبيا. إلى تونس، ليبيا وتونس. Tandis que la seconde cas est particulière en Algérie. صح الأخرى هي بالنسبة للأخرى هي الشاذلية بالجزائر. En 1829, Si Moussa arrivait à Laghouat et fit de nombreux adeptes, ainsi que chez les Oulad Naïl. Il y fonda une zawiya à Msal. هي في مسألة. En 1845, il entra en campagne contre Abdelkader. Parvient à s'emparer de Mdia, mais fut complètement battu dans un sanglant combat في عوامري par l'amir non loin de جبل موزاير. Il se réfugia à مسعد، رجع لمسعد منها ومن بعد على الزوجة لما يعرضوا على الأقوال où il contribua à recruter des adhérents de la confrérie de القهوة. من بعد وين يروح؟ Pendant le siège de Zaatcha, Si Moussa fut un des plus acharnés à la lutte. Et lorsque la ville fut prise, il se fit sauter avec la maison dans laquelle il s'était défendu en désespéré. Son fils, voilà, voilà, بني سي بوبكر بن موسى، هذا بوي موسى اللي جد موسى اللي نتحدث عليه. إيه habite actuellement Laghouat. شو راه؟ كان في الاغواط. كان خلى في الاغواط. في حسيب. Il se tient. Sur une grande réserve à l'égard des fonctionnaires français et des agents indigènes. هذه يتحدث بالفعل الحاضر، هذا اللي كان et se tient à l'égard، قال وجبد روحه كاع من الحكومه ومن فليدو. بكر. بكر، إيه. كان في الاغراض. ايه، هاو جاب هذه تكذبت هذيك الفتره هذه. أبو بكر. انا في الفتره هذيك اللي توفى يعني كتاب. توفى بوي. وين هذا أروى؟ لا، Mangin. آه، Mangin. Histoire de l'Aghouat. Mangin، كتكتب Mangin J؟ MNG. MNG. G. واللي تلقى فيه détails تاع انتفاضه ولاد ملاخو. هاي وراها تاع الجمله نتاع لاغوات نتاع سي بوزيان، هاي نبحثوا عليها، وراها. هذه. الجمله نتاع سي بوزيان نتاع وهنا. هنا عاودنا درناها، زيناها من la pièce l'Algérie عجيب. وحطيناها باش info هنا ثاني. انا هذا سي بوزيان عنده قاسم مشترك ما بين.